مان ٿري ايڪس ڏٺي ننڍي لاڪون پهرين زندگيء ۾ اها مان کي ذهن ۾ ويهجي وئي. چار پنج پوڙها هوندا آهن بلينيئر هوندا آهن ڀيڻ جا چڏ. انڊر گرائونڊ ڪنهن زمين ۾ يا ڪاٿي ڪو هوندي اٿن اوطاق اتي ويٺا هوندا آهن. هڪڙو بلب ٻڙندو آهي سامهون معنيٰ ائين ٽيبل پئي هوندي آهي چوڌاري گول صوفا هوندا آهن ان تي وچ تي سگريٽ شراب پيو هوندو آهي رن هڪڙي پول سان ٻڌل هوندي آهي سمجهئي. پوء اتي ڪو معنيٰ مثال چار پوڙها ويٺا آهن ان مان هڪڙي جو نالو جارج ٻئي جو ڊيوڊ. ٽئين جو وري ڪرس ۽ چوٿين جو وري الائي ڪهڙو نالو معنيٰ مثال هڪڙو هوندو آهي انگلش نالو رابرٽ ها رابرٽ پوء هنن کي سنهڙو هنٽر هوندو آهي جيڪو ان مرد ٽانگي والا فلم ۾ نه هوندو آهي اميتا کي گهوڙي کي هڻندو اٿئي اهو سنهڙو هنٽر هوندو اٿن پوء شوري مان نانگي ٻڌل هوندي آهي ڳوئي هنن ڏي هوندي اٿس منهن هنن ڏي هوندو اٿس معنيٰ ڳوئي هنن ڏي هوندي اٿس منهن هوڏي هوندو اٿس ٻئي پاسي پوء ان منهن تي هن کي ڪاري پٽي چاڙهيندا آهن پوء انگلش ۾ هن کي چوندا آهن ته معنيٰ اسان توکي ڪٽينداسي توکي سڃاڻڻو آهي ته هي ڪئين ڪٽيو آهي توکي. پوء ائين چابڪ هڻندو اٿس، ائين اٿندي ڳوئيء تي روبرٽ ٻه چابڪ هڻندو اٿس، چڙ چڙ، پوء ان تي ٺڪ ٺڪ، ائين ٻه معنيٰ جي لڳي آ نه ٻه ائين هنٽر، ته ان جي ڳوئيء تي ائين ڏنا ٺهي ويندا آهن، ڊزائين معنيٰ ائين ڳاڙها ائين لپو، هونئن ئي ڪٽيل هوندي آ وڏي گدلي لڳي پئي هوندي آ، ڪو وات ۾ الائي ڪاٿي ڇٽندا اٿس، ائين ٿڦيل هوندي آ سڄي، پوء انهيء تي پوء اهو هڻندا اٿس، پوء چوندا Who's there؟ پڇندو اٿس وري اهو هڻڻ کان پوء Who's there؟ وري چوندي ڊيوڊ، No، Wrong، ٽي چابڪ ٻيا هڻندو اٿس، ٽڪ ٽڪ ٽڪ، I am Robert. معنيٰ ائين معنيٰ هڪڙي گيم هلندي اٿئي اتي. هي معنيٰ ڏٺي هوندو مانکي ذهن ۾ ٿي ويم آهي ان جي ڪري پوء مونکي معنيٰ اهو B D S M sex تمام گهڻو پسند هوندو آهي سمجهئي نه معنيٰ ڪٽڪو هجي ائين ٿڦون ببا پٽڻ ائين ائين چڪ هڻي. هاڻي اها ڇوري آهي نه جيڪا انهن جي ڪال تي پئي ڳالهائي ان کي مان انهن جي جڌو سامهون عيد کان هڪ ڏينهن يا ٻه ڏينهن پوء ڪاٿي آئي اوطاق تي سڄو نانگو ڪيو مان نانگو ڪري ائين پويان ائين ڄنڊن کي پڪڙي کڙڪيء تي کڙڪي هجي، کڙڪيء ۾ ببا ائين ٽيون ٽيون ائين لڙڪن پيا ان تي ببا ان تي کڙڪي ڀڳل هئي نه معنيٰ هڪڙي هوندي آهي نه جنهن کي گرل لڳل هوندي آهي نه نه هيء کڙڪي معنيٰ ڀڳل هئي ائين ببا ائين ٻاهر ٽيون ٽيون ائين جيئن پکي لڙڪندا آهن تارن تي ائين لڙڪن پيا ٽيون ٽيون پوء ان کي پويان ائين جهان پيو وري ڪنفيس پيو ڪرايانس معنيٰ مان سوچيان ٿو ها معنيٰ هر شيء معنيٰ هڪڙي ڊيٽيلنگ وٺانس پيو آن the spot sex ڪرڻ ۾ ۽ ٿڦان به وڏيون هيون مان پٺيء جي معنيٰ جيڪا اها چيلهه جو جتي معنيٰ هي لوئر بيڪ آهي نه هتي هڏو ٿيندو اٿئي هڪڙو سمجهئي جنهن ۾ اڪثر سليپ ڊسڪ ماڻهوء جي ٿي ويندي آهي ان سليپ ڊسڪ کان ائين زبان آئي مانس ته ائين وڃي او ڪن جي پوئين پاسي تائين ائين چٽيون هيون مان هڪڙي بيڪ گرائونڊ ميوزڪ سان ٻڌايان نه وساڻ کي معنيٰ هڪڙو ائين سيڪس مينيئڪ آهيان مان. ۽ اتي ئي معنيٰ گهريون به وڏيون هونديون هيون، ڀيڻجي چڏ جهاڻي ماء کي ائين دٻ ۽ دٻ معنيٰ ائين ڍيڪا به هلندا معنيٰ هڪڙو گالي والا سيڪس سمجهه هڪڙو ڊرٽي ليول جو سيڪس مان کي پسند هوندو آهي. انگلش به وري ڳالهائيندو ڳالهائيمانس اتي ٿوري ٿوري ها يو وانٽ فڪ ٿڦڻي يو وانٽ فڪ ها you want you want my big meatable cock ها you want my multinational cock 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 معنيٰ ٽي ٺوڪيومانس تيزيء سان. نظر ۾ نظرون تنهنجون معنيٰ ڪمينائپ جون هجن معنيٰ ائين رن تي ڪنهن تي نظر پيئي نه اتي ئي بس ائين نرمل پانڊي جي ميوزڪ اکين ۾ وڄئي ان جي سڄي جسم کي ايڪسري وانگي اسڪين ڪري وڃ اڳيان ٿي وڃي ته بوبا ڦدي وات انهن کي ايڪسري اسڪين ڪري جي پويان ٿي وڃي ته ائين پويان پٺي ڪنڌ گانٺ مين پيس گانٺ گانٺ کي ائين معنيٰ ائين فوڪس هجي ائين اکيون ائين معنيٰ هو هجن ائين. ائين پائليٽ بابا ڪي آنکين نهين ايڪسري مشين هي بس جيئن جو معنيٰ تنهنجي نظر پئي نه اڳيون پوء مالن تي بباٽ بباٽ ٺڳيل هجنس ته ان تي نه ته پويان ڳوئي ته ٺڳيل هوندس هوندس ڪٽنگ ڳوئي تي ڳوئي ڪٽنگ ٿي هوندي ڪٽنگ چانهه ٿيندي آهي پر هتي ڳوئي ئي ڪٽنگ ٿي ڳوئي ڪٽنگ جيڪا هوندي آهي نه انهي کي ڏسي ڪري ۽ تون جيڪو آهي سو مطلب نرمل پانڊي جي ميوزڪ دماغ ۾ وڄي بس ائين ڳوئي تي نظر پئي نه اتي ائين سگريٽ هٿ ۾ هجي ائين وائڙو ڪتو جيئن ڏسندو آهي معنيٰ دنيا الائي ڪاڏانهن جو ڪاڏي هلي وئي تون اتي اتي ئي معنيٰ وقت بيهجي ويو. مطلب جذبات ٿم گئي ۽ ٻئي اگر ڏٺي بس ڊائون گي ڊائون گي ڊگي ڊگي ڊائون ڊائون ڊگي ڊائون گي ڊائون گي ڊگي ڊگي ڊائون ڊائون ڊگي يعني اٿندي ئي شروعاتي ميوزڪ ڊ ڊ ڊ ڊائون گي ڊائون گي ڊگي ڊگي ڊائون ڊائون ڊگي ڊائون گي ڊائون گي ائين ٻئي تي معنيٰ ائين معنيٰ تون هو معنيٰ چوڻ جو مقصد ته تون ڪو معنيٰ پراڻو ڪو هسٽوريل بادشاهه هئان جيڪو وڏو رنڊي باز رهيو ان جي قوم تي ڪو عذاب آيو، ڪو تختو الٽجي ويو يا معنيٰ زمين ڳري آئي ان بادشاهه کي تنهنجو پنر جنم ٿيو آ، تون ايڏو ڪتو آن. ائين معنيٰ سمجهي وئين نه ان ڳالهه کي. پنهنجي معنيٰ مستي هجي، سيڪس معنيٰ ائين هجي جو ائين معنيٰ ڳوهي جا ٽيٽ ته دنيا ٻڌا هوندا نه ته ڳوهي مان به ٽيٽ نڪرندا آهن. سمجهين ٿو نه؟ ڦديء جا ٽيٽ ڪڍي ڏيکاري ائين ٽٽ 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 اندر فيرنگ هلي ڄڻ اسرائيل تي بمباري ٿي هلي واهه سمجهئي نه ائين ٽٽ وارو جيئن اندر هجي ٽرٽ ائين پراڻي ڪا کڙڪي کولي سالن جي بند ٿيل. سيڪس مينيئڪ توهان کي ڪرڻ ٿو چاهيان مان. ويندي ويندي اهو چوندو آهي نه ته معنيٰ هڪ وڏو حڪيم هو، معنيٰ علاج ڪندو هو، وري اهو پنهنجي حڪمت ٻئي کي ڏئي ويو، ائين مان پنهنجي مينيئيشن ٻئي کي ڏيڻ ٿو وڃان. سيڪس مينيئڪس ته جيڪي به سيڪس مينيئڪ ٿيڻو آهي ته معنيٰ شام 6 ٽو 9 ٽيوشن ڪلاسز اٿو جناح باغ ۾ اچي وڃجو. اڳي ڪراٽي سيکاريندا هاڻي جيئڻ ٿا سيکارين جناح باغ ۾. سمجهئي نه معنيٰ ائين توکي محسوس ڪرڻو آ ڄڻ رن تنهنجي سامهون بيٺي آ نه ڪا سيڪسي جسم آ ان جو معنيٰ ائين برقعي ۾ به اڄڪلهه اهڙا برقعا ڪڍيا اٿئون جو ڀيڻ ته ڪنهن جا وڃي ٿيا خير حجاب گهٽ حساب گهڻو ٿو لڳي منهنجو حساب آهي نه ڏي ڀڳو وڃانء ڀائي رن ڏسي ان کي اتي ئي بيهه بس ائين سگريٽ به پي معنيٰ ته ڏسڻ به گناهه آهي يار اکين ۾ تون ڪجهه به سوچ هو نه چوندو آ مورا فلم ۾ نصير الدين شاهه هم ني روما ڪي جسم ڪو بيس سال تڪ پيا هي آنکون سي اکين مان پيئندو اهو ڪيڏو ڪمينو جاء هوندو سوچ تون سوچ ٿورو ڪيڏو حرامي جاء هوندو اهو آنکون سي پيا هي اهو به بيس سال تڪ ان تنهائيء ۾ ڪيڏيون مٺيون ويون هونديون چتون سو به ان کي محسوس ڪري اهو ٻڌاء اهو ٻڌاء مون کي پوء ان جي ڪري معنيٰ جيئن بس تون رن تي منهنجي نظر پئي ته معنيٰ تنهنجي ائين دماغ ۾ هزارين بس ائين پوزيشنس اچي وڃن 39 29 69 42 ايڪول ٽو 88 سمجهئي نه پوء ائين ڪري معنيٰ پنهنجي زندگيء جو هڪڙو لطف انداز ڪيو پاڻ کي. عورت مرد لاء ٺھيل آ پر ضروري ٿوري آ ته هڪ ئي ٺھيل هجي يار هر عورت ۾ پنهنجو مزو آ. مون کان دوست پڇندا آهن يار تون ايتريون سزا ڇو ٿو ڦاسائين ڪا هڪڙي چئين ٿو هفتي کان پوء وري ٻي وري هفتي کان پوء ائين معنيٰ اهڙو ڇو ٿو ڪرين اهو ڪم ته ڦاسين نه. مان چيو مان ڇو ڦاسندم يار مان ڪو جاء آهيان ته ڦاسان نه. ایک اچھی عورت ہے اس کا مطلب اس کا پتی ڈھیلا ڈھالا ہے ایک اس نے افیئر کر لیا دو گھڑی مزے کی لے لی مجھ سے تو اس میں مطلب کیا ہو جاتا ہے آدمی کو آدمی کے کام آنا چاہیے یار اس میں کیا ہے ماں کا بھوسڑا اس کا اس کی پتی کا بھی۔ انهيء ڪري ماڻهو ڄڻ هڪڙو مان توهان کي ڪيستائين سمجهائيندم توهان کي يار ڪيستائين سمجهائيندم ٿورو ماڻهو ڄٽ هو بيوقوف هو. هتي ڪو مان ڊاڪٽري پڙهائڻ آيو آهيان، مان جيڪو پنجن سالن جو ڪورس ٿو هلي، سڀاڻي اچي منهنجي ٽٽي ۾ هٿ وجهي تون منهنجو بخار چيڪ ڪندين، ٻڌي آ ته سک نه. سمجهائي سمجهائي چوتين کي بيٺو آهيان تڏهن به اها ڊيلي ساڳي ڳالهه. هميشه تون ڏسجانء، هميشه شريف جيڪي هوندا هئا نه ايڪسٽرا، اهي جهڙ ۾ به لعنت لعنتي هوندا هئا پهرين نمبر آيا. سيڪس ۾ اگر تون عورت کي خوش نه ڪيو نه، ته بابو هاڻي غريب مجبوريء کان هوندو جاء امير شونقيا ٿورو جاء بس پوء هلي ته جهڻي ٿو نه جاڏي ڪاڏي نوان نوان لباتا پائڻ سان معنيٰ ڪن هيڏانهن پڪڙ يا هوڏانهن پڪڙ مقصد ته تنهنجو ڪن پڪڙڻ نه پوء انهيء ڪري سو سمجهو منهنجي ڳالهه باسٽرڊس. سمجهئي نه ته سائلينٽ سيڪس ماڻهو نه ڪري سائلينٽ سيڪس معنيٰ ڪهڙو به هجي پوء مسلمان هجي ديوان هجي عيسائي هجي يا رومي هجي ڪهڙو به انسان ڇو نه هجي دنيا ۾ اهو سائلينٽ سيڪس ڪندي مزو نه ڏيندو آهي سائلينٽ ڀلا ڪو هتي ڪو گونگن ٻوڙن جو اسڪول آ هم بهري ٿوري هم سن سگتا هون ڀائي هم سن سگتا هون I just listens I just feel the senses and masturbates also سمجهئي نه پوء ان جي ڪري ماڻهو محسوس ڪري ان شيء کي ڳالهائي ائين معنيٰ ڇوري ائين اونڌي لڳي پئي آ بابا تون ائين ويٺو آهين اڄ ننڍ کان وٺي ڪلهي تي هٿ رکي بس ها پوء معنيٰ هي معنيٰ هڪڙو معنيٰ هڪڙو دنيا جا حوالا ڪرڻ تون سک نه مان توکي ڇا سيکاريان يار ٿڪائي کوڙ آهن تنهنجي زندگيء ۾ نه ڪم ڪر بس سن ٽپ ڪينسل اڄ جي هل ڀڄ.